کی ایک صفت جو بڑی صفت تھی وہ یہ تھی کہ وہ اللہ کے راستے میں اپنی جان اپنے مال اور اپنی ساری صلاحیتوں کو لگا دلوا دیا دنیا میں کم سے کم دنیا پر کم سے کم اور اللہ کی راستے میں دین کو اور دین کی محنت کو زندہ کرنے کے لیے اپنی جان اپنا مال اور اپنی ساری صلاحیتیں اس میں خرچ کرنے والے صحابہ کرام رحمت ایک تصفاتی جو سے لوگ صحابہ دربون کہ تادر جان اور تادر مال اور تادر جگتا تارا اللہ راستہ لگائی جائے تادر جان اور مال تادر جگہ اللہ راستہ اور بے شیر بات جان اور مال اور جگتا اللہ راستے پر لگائی جائے کیونکہ جب دین کی محنت ہوتی ہے اور دین کی محنت زندہ ہوتی ہے تو اللہ کا دین کو زندہ کرتے ہیں اور جب دین زندہ ہوتا ہے تو پھر کامیابیوں کے فیصلے اللہ کیسے آتے

تارا ماحول پوری دیکھ چلنا پر چلنا بلکہ جان مان سہایا سب کس واسطہ حضرت ابو خیتما ابو خیتما تو وہ جب حضور کے لیے تشہیر تھے یہ کہیں باہر گئے ہوئے تھے جب یہ واپس آئے تو دو گھر تھے گھر والوں نے بات چھڑکاؤ کیا ہوا ہے ٹھنڈا سایہ ہے ٹھنڈا پانی ہے اپنا گھر ہے اپنے بچے ہیں آرام و راحت کے سارے نقشے آرام و راحت کے سارے نقشے ہیں گھر ہیں دیکھتے ہیں سارا منظر حضور کا خیال آ جاتا ہے پوچھتے حضور کہاں حضور کہاں صلی اللہ علیہ وسلم گھر والے بتاتے ہیں کہ حضور تو تبوک لے لگے ہیں با یہ سننا تھا فوراً فرماتے ہیں لاؤ میرا سامان سفر میں گھر کے باہر باہر سے ہی اللہ کے راستے میں حضور کے پاس پہنچنا چاہتا ہوں گھر نے عرض بھی کیا آپ کو ہم روک کے نہیں ہیں آپ باہر سے آئے ہیں تھوڑا آرام کر لیں گھر میں کچھ کھا پی لیں پھر چلے جائیے گا فرمایا کہ نہیں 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 جب اللہ کے راستے میں حضور نکل گئے حضور تو سفر میں ہو گرمی مشقت میں ہو اور ابو خیتاب اپنے گھر میں آرام کرے یہ نہیں ہو سکتا اپنے سامان سفر لیا اور قرآن روانہ ہو বসে এক সাহাবি আবু খাইসামার্ন তার নাম ছিলেন হজুর সাল্লি সাল্লাম যখন তাবুকের যুদ্ধের জন্য রওনা হইলেন তো মদিনা থেকে বাইরে গেলেন উনি কোন বাইরে ছিলেন মদিনার যখন উনি মদিনায় আসলেন তো ওনার দুইটা ঘর ছিল দুইটা ফ্যামিলিতে দুই ঘর ছিল তো তার ঘরওয়ালারা ঘরের বাইরে ওপারে পানি ছিটাইয়া গরমের মৌসুম ছিল ঠান্ডা করে রাখছে ঠান্ডা পানি সবকিছু তৈরি করে রাখছেন তো যখন উনি আসলেন ঘরে ডুববে এর আগেই ওনার দিলে খেয়াল আসলো হজুর সাল্লাম কোথায় তখন হুজুর যখন খেয়াল আসলেন জানতে পারেন হুজুর সাল্লাহ তাবুকের মধ্যে গেছে তো উনি বললেন সাথে সাথে বললেন যে আমার সামান দাও আর আমি আল্লাহ রাস্তায় চলে যাব। ঘর বললেন যে আমরা আপনাকে বাধা দিস না আপনি যাবেন বসেন আপনি বাইরে থেকে আসছেন অল্প খাসেন খান কিছু পান করেন এরপরে যাই বলছে না না হুজুর সাল্লাহাম তো গরিব গরমের মধ্যে আর পালুর মধ্যে সফরের মধ্যে আছেন কষ্টের মধ্যে আছেন কষ্ট করতেছেন আর আমি আবু খেসামা আমি আমি

عرب کے ریگستان میں جب کوئی گھوڑے سوار گھوڑا دوڑاتا ہے تو وہ مٹی غبار اٹھتا ہے اوپر آسمان تک جاتا ہے تو دور بیٹھ دور سے دیکھنے والے کو یہ تو پتہ لگتا ہے کوئی سوار آ رہا ہے یہ جو مٹی اڑ رہی ہے کوئی سوار آ رہا ہے کون ہے اس کا پتہ نہیں چلتا آپ نے جب وہ غبار اٹھتا ہوا دیکھا آپ کو تو انتظار تھا وہ خیر کا آپ نے بہت احساس مایا کل ابا خیر ارے تو تو ابو خیر ہو جا اس کا ذرا ہم اچھے لفظوں میں ترجمہ کر سکتے ہیں اس کے اچھے لفظوں میں ترجمہ کر سکتے ہیں اب نہ کریں ابو ہو کہ آنے والا ابو ہو حضور لگا ہوا تھا تھوڑی دیر کے بعد جب وہ قریب آئے اور غبار چھٹا تو دیکھا تو اس میں سے حضرت ابو ختمہ گھوڑا دوڑتے ہوئے آئے حضور کے قریب پہنچے اور گھوڑے سے اترے سلام پیش کیا اور حضور کا چہرہ خوشی سے چمک رہا حضور کا چہرہ خوشی سے چمک رہا ہے اور حضور نے سلام کا جواب دیا اور پہلے جملہ یہ شاپ مایا وکیت ابا اے وہ تم فتنے سے بچا لیے گئے جب اللہ کے راستے میں نکلنے کا تقاضا تھا اللہ کے راستے میں نکلنے کی ضرورت تھی اس وقت اگر تم نہ نکلتے جیسے تم گھر کے باہر باہر جا رہے اگر گھر میں چلے جاتے نہ معلوم کس تقاضے پھنس جاتے کس چیز میں اٹک جاتے تم فوراً باہر نکل آئے تو اس ازمائش سے اتنا عربی کا لفظ ہے اس کے معنی ازمائش کے ہوتے ہیں ہمارے یہاں اردو زبان میں تو کتنا سخت لفظ ہے عربی زبان میں آزمائش کو کہتے ہیں تو تم آزمائش سے بچا لیے گئے گھر چلے جاتے آزمائش میں پڑ جاتے تم آزمائش سے بچا لیے گئے اللہ نے تم کو آزمائش سے بچا لیا اور اللہ کے صحابہ کی سبت کیا تھی ہر حال میں اللہ کے راہ میں نکلنے والے تھے جب اللہ کے راہ میں نکلنے کا تقاضہ ہوتا تھا پھر اپنے گھر کے آرام و راحت کو نہیں دیکھتے تھے اپنے گھر کی ضرورتوں کو نہیں دیکھتے تھے گھر والوں کے لیے انتظام کیا مناسب معقول انتظام کر کے فوراً اللہ کی راہ میں نکل جاتے

বলছে আরব দেশে আগের জমানায় ঘোড়ার উপরে চলতো গাঁদার উপরে চলতো তো চলতে যখন ঘোড়া দৌড়াইত তখন ওইখান থেকে মাটি গোবার উঠতা যায় আসতেছে কিন্তু কে আসতেছে এইটা দূর থেকে তো হজুর যখন দেখলেন কেউ আসতেছে তো হজুর সাল্লা বললেন যে হইতে পারে আল্লাহ যদি চায় তো আবু হাসামা হবে এরপরে আসতে আসতে যখন সামনে আসলেন উনি ঘোড়া থেকে নামলেন হজুর সাল্লা সাল্লাম দিলেন হজুর সাল্লা সাল্লাম খুশিতে একেবারে চেহারার মধ্যে মানে পূর্ণিমার চাঁদের মতো খুশি হয়ে গেলেন একে বাক বাক করতেছিলেন আর সবচেয়ে প্রথম যে হজুর সাল্লাহ সাল্লাম তাকে বললেন যে তুমি পরীক্ষা থেকে বেসে গেছ আজমাইস থেকে তোমাকে বাঁচানো হয়েছে যদি তুমি ঘরে ঢোকতা হইতে পারে কোনো কাজে কোনো টাকা যায় তুমি আজকে যেটা আর তুমি আসতে পারতো না কোনো আজমাইশের ভিতরে তুমি আজকে যেটা তো আল্লাহ তারা তোমাকে আজমাইশ থেকে বাঁচাই তো বলছে সাহাবাই কেরাম এই রকম আল্লা আল্লা আল্লাহ রাস্তায় যাওয়া তাদের দুনিয়ার কোন জিনিস তাদের বাধা দিত না তো বলছে তারা সাহাবাদের কি ছিল বে ঘরের ইন্তজাম যে যেটা দরকারি ইন্তজাম করিয়া বলছে তারা আল্লাহর রাস্তায় বেড়ে যায়